إلا أن يشاء الله. واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي لأقرب من هذا رشدا۔ بلے اے کہ اللہ بلوٹیت۔ و یاد بکن وتی پروردگارا وہدے کہ تو بے حال بئے، و بگوش من امیت داراں اے کہ منی رہبریا کنت منی پروردگار چہ اشیا ہم نزیکتریں راہا نیکی ء۔ تفسیرانی تہا کیت کہ یہودیاں چہ واجہ صلی اللہ علیہ وسلم ء سے جست کت، یکے ہمے کہ چہ روحا چے مراد انت، و دومی ہما کہ اصحاب کہف چونین انت، و سیمی ہما کہ ذوالقرنین چونیں مردمے۔ گڑا واجہ ء گوشت کہ اشانی جواب ء واسطہ باندا بیائیت و ان شاء اللہ نہ گوشت۔ گڑا تا 15 روچ ء وحی نیاتک۔ واجہ صلی اللہ علیہ وسلم پریشان بیت۔ پدا اللہ پاک ء اے دراہیں سورت نازل کت۔ چہ اے آیت ء زانگ بیت کہ مردم ہر وہدا کہ کارے ارادہ کنت، گڑا الما ان شاء اللہ، بزاں اگاں اللہ لوٹیت، بگوشی، پرچا کہ آ نزانت باریں اللہ پاک آئیا آ کار کنگ ء توفیق ء دنت یا نہ۔ بزاں وہدے کہ تو ان شاء اللہ ء گوشگ بے حال کت، گڑا ہر وہدا کہ تو یادا کپتے، اللہ پاک ء یاد بکن، بزاں ان شاء اللہ بگوش۔ تفسیر ابن کثیر عن عبداللہ بن عباس۔ یا مراد ہمش انت کہ ہر وہدا کہ یادا کپتے، گڑا اللہ پاک ء ذکرا بکن و بخشش بلوٹ۔ بزاں اے محمد صلی اللہ علیہ وسلم، ہر وہدے کہ ترا یک چیزے بابت ء جست کنگ بیت کہ تو آئیا نزانے، گڑا آئی بابت ء اللہ پاک ء جست بکن و ہمائی نیمگ ء دلگوش بی، داں کہ آ تئی رہشونی ء بکنت و چہ راستیں جواب ء ترا آگاہ بکنت۔ تفسیر ابن کثیر۔